الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد الموصي المبدي المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول والآخر الطاهر والباطن الولي المتوالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذا الجلال والإكرام المقسط والجامع والغني والمغني المانع الدار الرافع النور الهادي البديع والباقي الوارث والرشيد الصبور جل جلاله 99 পদের মালিক আল্লাহ ডাকে। 24 ঘন্টা যার নিয়ামত ভোগ করি উনি ডাকে। আমার হায়াত যার হাতে উনি ডাকে, আমার মৌত যার হাতে উনি ডাকে, আমার সুস্থতা যার কাছে উনি ডাকে, আমার অসুস্থতা যার কাছে উনি ডাকে, সমস্ত ভান্ডার যার কাছে উনি ডাকে।